مگر شی اچر انگا تلک بیشے زنگ دیر نہ کتگا۔ تو کار کنوکے موئے نہ۔ واللہ۔ تیز کتگاں، دو اودا لیٹیں۔ صحیح؟ انی یک ایشی اسپیتا لیٹیں۔ مالکا توار وا بکاں، ایشی مالک ڈینجر مینجری بھی مارا بجنتی۔ ارے بابا، چونی ابھی زانا چیئے، چے بھئی زانا۔ بس پسا کوشے، گلیا کارے پسا کوشے، پیسے ہزگیرے رہیں۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما گپ کنیں دو بہترین بلوچ کامیڈین اسٹار کہ اے دور ءِ توکا ہر جاہ کہ بلوچ نشتگاں، اے دوئیناں آیانی دل ءِ توکا وتی جاگہ جوڑ کتگ۔ یکے رفیق بلوچ انت، دومی جلیل سیٹھا۔ رفیق بلوچ و جلیل سیٹھا یکیں ٹائٹل کسائی سرا ویڈیو جوڑ کتگ۔ ما مرچی دوئینانی ویڈیواں کمپیئر کنیں، باریں چاریں شمارا کجام ایکٹنگ گیشتر دوست بنتیں۔ بندات چہ رفیق بلوچ ءَ۔ 2 بجے۔ ما ترا چی ٹیم ءَ لوٹینتا؟ 8 بجا۔ تو گوک قاسم ءَ کشتا، ما بار بھی کو۔ چی؟ گوک قاسم ءَ کشت؟ او۔ تو غلط کنگا مراد، ہر سال شمے گوک ما کشتگا، پس ما کشتگا، اے سال تو قاسم ءَ داتا گوک۔ اڑے برو نی کارا کا ہوتی۔ نہ ما اتکگا، ما چیزے نہ چیزے کشاں۔ گنوک تو نہ چیئے کشے تو؟ شمے لوگا نے جنگ کانگی مانگی۔ اڑے اچ نہیں تی۔ اچ نہیں، وتی پتا کشتی، پتا ذبح کنا۔ اڑے تی دماغا بروبر ہے، منی پتا کشے۔ شابا، شابا، چانکو گوشو، چانکو دے۔ چانکو کجے؟ چانکو دے۔ اڑے چانکو۔ ابے، اشی دے۔ کپتے ما۔ گوشو۔ ابو، چڑے گوشت۔ اللہ، ابو۔ اڑے ہارون یہ۔ استاد، اڑے پسند نہ کواس۔ استاد کشگے۔ کئے کئے کشگے؟ اڑے برے شمو کواس تاڑے۔ اڑے بیا من چیا کوشت اللہ من جا۔ ایشی وفات کو۔ ابو، ابے۔ استاد، سلمل جتا چی لیٹن چی؟ چکا گوش درت؟ سلے چوک۔ تو کجا بیتگے ہمائی؟ رفیق بلوچ و جلیل سیٹھا مکران، کراچی، کلیجی ملک، مسقط، بحرین، آلموسٹ ہر جاگہ کہ بلوچ نشتگاں، اشانی ویڈیو چاراں، اشانا باز دوست داراں۔ رفیق بلوچ استال فلم و جلیل سیٹھا میرپور فلم ءَ کار کنگا انت۔ دوئیں چینلانی لنک من اے ویڈیو ڈسکرپشن ءَ داتگاں، الم سبسکرائب بکنے، مے ویڈیو لائک و شیئر بکنے، وتی ہیال ءَ بدارے، اللہ ءِ میارے۔